Coucou tout le monde, c'est Lem. Aujourd'hui, on va présenter une recette de quiche aux épinards. J'espère que vous allez voilà. Ça y est, on a dit directement les ingrédients, les started. Bon, à qui venir. Ça y est environ 1 kilo de les épinards. D'ailleurs, on a qui se parle de مرتاحة je n'active à peu près. Normalement, voilà les épinards. Et ben, nous mettons 1 kilo environ. Ça y est, la farine, c'est pour le moment parce qu'il n'y a pas de brisini. Le beurre d'amzoaro. Et il sert de la quantité le beurre. Ça 113 grammes. Il va être 113 grammes. Le beurre. Il la farine. Il va un œuf. Après la farine, il se gare petit à petit, mais c'est la pâte يحوجها الحفصة. Voilà. خدم غير la farine, سو qui a une grande quantité de beurre. C'est ma façon de faire la pâte brisée. En plus, c'est une façon économique. Donc, mais c'est un tuyau le beurre, mais c'est une pâte brisée. C'est pas la peine de 250 grammes de beurre, باش voilà, une pâte brisée. Donc, c'est la farine, c'est les épinards, c'est 220 grammes de crème liquide. C'est une crème épaisse, c'est un kenya. C'est un fromage râpé, mozzarella. C'est quoi d'autre? C'est 4 ghost d'ail, 4 سنين سكر. هذايا كنت بغيت انا في الشاف اللي قاعد الشاف سير يفلفل مي سي او شوا سي فاكولتاتيف اتس اوبشنال اترنم سي كتحبها شويه تقرح كما كلاينو حط النيطون سورتو لي زيبينار تحبها شويه تقرح حط النيطون سي او شوا سير ان اونيون que je vais couper finement نغطاشير شويه après caraméliser شويه نزيد الزمور ساعه 3 œufs. Oui, mais on se remet pour la pâte brisée, on se remet 2 pour la crème, fromage, crème liquide et tout, ça n'a 2 œufs. Voilà, c'est environ 150 grammes de blanc de poulet. Oui, c'est au choix, parce que là, les végétariens, on se remet directement les légumes, on se remet directement les épinards, les œufs, fromage et tout. Mais là, on va dire qu'on est végétarien. كامل كينيا اصحى le blanc de poulet mais juste un tout petit peu, c'est facultatif aussi. Voilà, vous n'êtes pas obligé. Ça, le sel, c'est normal pour la pâte et pour parce que c'est une pâte brisée salée. C'est le thyme, le thym pour la pâte. C'est l'ail pour les deux, pour la sauce et pour comment dirais-je, pour la pâte. Voilà. La pâte, ça va donner de la couleur. Les graines, les graines de chia, quelque chose comme ça, c'est bien, ça donne du goût pour la pâte. Le thym, voilà. Normalement, c'est tout. Ah, plutôt, c'est un sachet de levure chimique, un demi-sachet pour la pâte brisée. Normalement, voilà, c'est tout. Tu vas dire la pâte brisée d'abord. Un vdou dièse, bismillah. Après, le beurre, il y a 113 grammes de beurre. Qui nous trie la recette de la pâte brisée ou trie la quantité de la farine, mais plutôt trie la quantité du beurre. Par exemple, 113, 150 après la farine c'est la la farine de la pâte elle est souple ça voilà هثايا تخمر ثورة غادقرا وينيا دقرا شطح لا فارين بسم الله بصاك نقارن هاد خدمة شوية قبل تاتو شوية سي تري امبورطون الملح environ une cuillère café. Bismillah. Tu vas faire la pâte nino. Ça chouïa. Après, il y a l'œuf nino là. Il faut pas avoir peur mais sur la pâte. Après, c'est le la farine, mais tu vas faire échata, c'est le bina. Voilà. C'est la méthode nino pour la pâte brisée. Ou tu cueilleras les menus la farine, mais beaucoup plus tu cueilleras les menus avec le beurre.
باسكو دي فوا تخدمت 250 نا 300 نا تبعت لا وسط نيت لا فارين ابخي تقاد بزاف لا فارين بوتيتر البور دي كفاره ابخي داس لا بات ثقول نا الحاجه ما صايت لا كونتيتي سافا مي مسيطره يفون ميا تخدم تاكا دو سيت فاسون لا ابخي une fois la partie ما تورا ديال لوف نينو ديجا ديكاجي عفوسي وتشو ابخي ديال لوف نينو كملا لا فارين كملا يدوانس Voilà les filles, هذا الخلطة لا فارينينو راني غنشطح لا لوفور ان دومي ساشي ميم با لا قالت تالي مليح حضرني نون بلو حتى لا باتينا كي يدفى تسا نشطح لاي اون بودر pour donner le goût pour la pâte et puis petit نير le sel déjà ميغاس نشطح لو تايم نا لو تاع puis petit نير مسالت لي graines d'avance ça va être génial. Elle morceau-là, juste même pas une petite cuillère à soupe d'eau محسوب اسمطنا أمان اسمطن فوالا تجمع باقات منهم تزاد après تنجا تبوزي شوية بيسك ساعمان تنجا تروبوزي الحاجه ما لاباط ما عطا صيف كي عطا سيمان الفو لا ليسي روبوزي زعما تخدم تو دو سويت هاتا لاباط لا تيكستور نينس مازال تخلطها شويه كنكا اوبس ابخي تتجمع لاباط بريزي كل يوم تسعى لا باز نينس تاني ساعان اون باز تفرز بيان تستخدم ديالنا كاين صغير لا بات فوتي لا نيفا تخمص لا بات فوتي صغير مي كوم زعما تتخدمه سي بارابور تي خو السينار تي في المساكيت وكي تعيش دون دي ريجيون ساينه كتساوي لا دار لي باتاي اندستريال مع الحاجه دونك كنبغيو الحاجه وخام فوالا تا لا بات صوره تانا كايا تجي تروبوزي او فريغو انفيرون اون دمي اور ابخي تنقل اكو تتفى مع بعض في لي زيبينار اي تو فوالا هاهي فوالا صورة عمي كاين لا بات بريزيني نوار داخل الفريغو نتا تروبوزي انفيرون اون دمي اور باسكو الساعه ما تخمتيش كاين خمت وما il faut jamais تخمت لا بات une fois سخدمت سيمانه غيفكي غتخمت tout de suite الا بقات روبوزي سينو كنتي تسكر طوع تنجبد elle va devenir comme une pâte شغل élastique تقول voilà pour les épinards encore تفتحيني ني غنتي داير environ 1 كيلو لا معنا les épinards il faut pas qu'on se relâche c'est une grande quantité parce qu'une fois تقدر تتسوب تقل comme une petite quantité تقلاش تات ندفين فريمون دولاش الوغ ثاني كي سالفه اختي لازم ترقق هكايا ماشي سقار لا تيجني تنغل تطوشتي ساكن قارن كي لازم اختها ترقق وتحبي غير زوران وتحبي غير بزاف دانا تسخط عزيز بزاف وتحبي جو بريفير لي فوي مي elle est très bénéfique pour la santé les épinards là elle مليح surtout صحابنا ريجيم مي صحابنا ريجيم اون فا با دير بلي الفرomage شويه دونك صحابنا ريجيم تشانس كان كسون تسكوا ما نسنت ابخي سالنا شويه زيت الزمور تيسكر فين قامكنيا اي تو لا وي بور لي ريجيم داكور مي باش تسخط فرomage اي تو اي بور لي ريجيم شويه مي سي اون فوا بازار اون فوا بازار كان الا لقيت الحوايج نتينا فوالا دونك اذا ياكلو كنتي لازم تختار السطوح كاينين غتعلى لي زيبينار ليلو بسم الله نتخدمها دون دو بوال وخلا نتا ديري نتا وي ديتا بقران ديك الساعه ديري نتا زعما كفاره لا بوال ناخره نو باسكو جوست تصير سور لو فو لي زيبينار لي ما تفسيت تقال زمان اتفرو نتي وما نسنت كاينين عصفوره يغاره وصويغه لي زيبينار زاخ الومان كاينين ديريكتومون هكا اتجا كان استخدمو ما الكرا غتصير صاكا سور لو فو مي تفري ومانيس توي مانيس كوامان ديجا ابري اون فوا ايفابوري ومانيس اسالغو من بعد بيان شويه لاي باسكو لاي يفو با تستخدم سون بروميي يحرق
لاي سي توجور اون ديرنيي كاع الحوايج مزيانين كتخمر اون ديرنيي سرنوس ومشي سرنوس شويه زيت وزمور ابخي تجي غتطبخها بيان باش تقلو ديك الست بيان ليس لونيون ينو كي تخمر دون اون بوال وحدس ابار تجي نديو بومانيس ان بون مومون مزري غيفيرا غيمانيس تو شونج دو كولور ابخي سرنوس شويه الزيت وزمور داني بور لو كاراميليزي. L'oignon, il faut jamais t'alimenter qu'il y a un blanc, mi-cuisson, non. L'oignon, il n'y a pas mieux, mais il est caramélisé. Mais il y a une différence. Il y a des halaqs où il est caramélisé. Caramélisé, ça veut dire avec une couleur dorée, c'est tout. Voilà. Après, tu les mets les épinards, ouais, ça dans une autre poêle de caramélisé. Soit le blanc de poulet nino dans un part. Le blanc de poulet nino, خماس les épices de poulet. خماس شطح الفلفل الباكي شطح الملح على غسل jus de citron. Le poulet toujours تحب خماس jus de citron. Voilà, زيس يترف tendre, زيس il casse les microbes parce que le poulet il est plein de microbes. Surtout لو كي سقنا نسوا مي كويسون ما لي الشوا كيقلونا non il a ça une température il a vraiment well done il a قليو ماشي نسوا مسبون سويت مي كويسون تيفتانيون et tout voyez non voyez c'est les bactéries تاع الصح il faut faire attention. Voilà les filles ترمي سواوية تقلا غورون تالكمل. Voilà تنقلا غورون صافي نبدا لا باتنينو pour éviter زعما تيلي la vidéo longue, donc j'essaie un petit peu d'accélérer le travail. نخدم la pâte d'ailleurs. En même temps, j'ai grillé plein وقلو نتاع الحوايج parce que c'est pas bien. Grillé c'est mieux, grillé ça تم شويه glachoir باش اللي كايفين شويه مولو haché باش تستحمل نتا كنقلبو حتى لي زيبينار نينو خماس شطح ني فلفل نسكوار على شويه الملح البوافون لاي سخلط غاس صغار داير راني غاسل البصل ني كاراميليزي صاد دخلت شويه زيت وزمور كونسومبل باش يبنين اي شوز داني وتحاول نتا الملح باسكو لا الفرomage بور الفرomage راني د لا موتزاريلا ونون ساعه لا موتزاريلا اني با اوبليجي نخمم الفرomage اكزاكت خام غرويير نار n'importe lequel on يفسين كان تسخدم فوالا تورا خمر هكا. Pour les chutes de pâte مثلا بزاف كيخمر une petite quantité وني بغا pour les grandes familles اللي دوبلي les mesures دارني مثلا تاكن لي شوتي لا بات زعما تخممت دون دي رامكان individuels لي مولان individuels لكن ندير لهم تاكن دي ميني كيش باش نتنقى فوالا باش تيلي نتا لي شوت دو بات طياره يوان كوا فوالا جو راس غادي نغطيو بسم الله نسخمت ميم شويه لي كوتي فوالا تولد نقول على لاباري الناس نعرسو في نكي فورنينو ديجا كنستحمر نكي 350 فرنهايت تكون تصير 180 دوغري شطاس باش تسلعقل. بسم الله هذا على البولينو دابور. البولي كني دنيا بولي فيجيتاريان فكسنا سي با اوبليغاتوار لو كي خدم دان لا كيش اوطون كي راه واصل ان شاء الله هاتي تنعل جيم بيان تو سكي بواسون اي تو الطون لا كيش الطون دسبني فوالا هكا بور لي فيجيتاريان كني دنيا كسن البولي راه جوست لي زيبينار وتحول مثلا الملح باسكو لا الفرomage. بسم الله فوالا كراني ويترم تطالي متقسو في اللعب تورد نهيي داغنا بخي ينف تنلالي لنا واحد الفرomage لا كريم ايبيس لا لا كريم ليكيد استنى نصو في اللعب ابخي تنجي دي وتمشي تصحاو لهنا فوالا سي سامبل un petit dîner un petit déjeuner ويكيد لا نقام تسل déjeuner فوالا فين تصوفي تدير على الحشيش خما شويه القزبر داير القزبر يسعير
راني غاس الحفق لو بازيليك جادور صا تحبي البازيليك صح الماكله راه بور لي باتي تو تو راه فوالا نسمير هذا نغسلك لي زونينو بسم الله فوالا je vais essayer d'accélérer un petit peu voilà تسمى la vidéo longue شطح البوافرون poivron noir plutôt pardon شطح l'ail en poudre un tout petit peu parce que l'ail des fois سخلط نص شويه الملح donc il faut faire attention سينو غاتي مليح خاطر سي دو فرomage دايس واش نخدم بس على باز نخدم une grande quantité de fromage donc il faut faire attention بسم الله دايره سير 220 غرام الزرار سي باسكو المولين ولا بصح نسرنو شويه فوالا دونك كتساوي 220 غرام دو كريم ليكيد الو نتاس الحشيشه كنتي دمير ça va être génial basilic surtout ما سعيد بسم الله فوالا le fromage vous n'êtes pas obligé de le mettre داخل parce que à quel niveau là ça souffle là dernière ça a une grande quantité afin de couvrir هكا découvrir que les épinards là وياس نخدم كيهج غادي environ 40 minutes بسم الله هلا صار fromage mais que nous كنتي غير pour le régime pour le régime c'est déconseillé parce que ça sert le fromage mais voilà car une fois par hasard يون هذيك الصدمه دار نير ما خدمت كيش وقلو نتا صافي نتا بزاف ليدام باسكو لا كيش ديجا فروماج يفرو دير ليدام اي تو استعملو الزيت استعملو واش تقيمتي تو صافا اتر كاتاستروفيك دونك خدمت كان لو بولي لي غريي لي زيبينار نال كوامانيس مع شويه زيت وزمور كان فوالا سي سوفيزون تو راه تقشيشينا في راه الفور مي فوالا كيشنا ان شاء الله هاد نقول. Coucou, je suis de retour après la cuisson de ma quiche. La quiche nina elle a pris exactement 45 minutes. Akni khouti dini khouti à 180 qui est à 350 Fahrenheit. هاتنا وحيد فورما ان شاء الله شهيتكم بالجنة ان شاء الله. هاتنا مثلا لاباط ترى كي زريغا ثلاث peut-être la pâte elle est dorée. Et là elle a bien pris une belle couleur. Donc voilà, je vais accompagner ma quiche avec une salade verte comme normal, خماصة زمور الخيار شوية طماطيش et that's it, simple, y a pas mieux. هاد لا كيش بوكو كنت تبينها دو بري ولا تعرضها يامي يامي سمحلي كنولي طمعان يسامح ولي بغينا تيديها صافي بليزير هاد لا باتيكسه واو مازال السحمه elle est très bonne ولي بغينا تديسيا voilà les filles. J'espère que je vais vous cette fois-ci une quiche pour les épinards, les épinards. N'oubliez pas de vous abonner sur ma chaîne YouTube, Une Kabyle Dallas, de me suivre sur Facebook, Une Kabyle Dallas, la page Nino, et la page Instagram dans Kif Kif, Une Kabyle Dallas, de suivre mon groupe sur Facebook, les recettes faciles et inratables. Sur ce donc je vous dis à la prochaine. Bye.